Dîsa ez birim hepsê. Çima distirê bi Kurdî bersivê bid vê pirsê? Na rast averdim tine tine ah ez Kurd im ez im dengê Duhokê Zaxo Mêrdînê Badin. Ez Kurd im ser bilind im Rexna min ser milê min ez egîd û merd im. بالغنية عم بقول كي هيب هوب ناف كردادة بلاك انت رح تقولي شريفو مع الضحك ومع التمثيل وهيك وانا واثق منك. Kurd im tine tine ah ez Kurd im ez im dengê Duhokê Zaxo Mêrdînê Badin bo ser heta Kurdadê bela kir Şerîfo îro êş dilekê xwe rê kar kir Şerîfo. هردو تليا هلدن هلدن جور راكن دنقي دف وداول جول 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 شريفو كم. امي انا كليبي ولو بصورين قد مشهدها وك سحرة. أو كل بس بشوي دخل ولو خشكي ما مو مدمرني شيء الا يلا. شو يصير فولدو؟ خلص انا بس شكلي كذا يا سيدي. يلا دخلنا خبيخ. نو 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 الضوء ايوه ولدت كبر. اه صوت صديق. يلا. Ez birim hepsê. Çima distirê bi Kurdî bersivê bid vê pirsê? Ez vamim rûniştî min nîv li meydanê. Mirin carekê bila bimirim bo Kurdistanê. Bakur Başûr Rojhilat û Roja 72 deriyê zindanê ji mêj de bi Kurdî. عادي عادي يلا بنبلش بس باش من باوزي شكل بس كذا ممكن بتشكي تيك ابني فيديو نخش كذا. نبي صور نبي. بتشكي المهم كور بس خويا ابكي. تمام. بس من مشهد اوي نبي ناخذ هولو به سريم تنا شغل به بس من بده سريم هولو خوياتك وتجبني تصورين اف جفر بالانتري فوجه مقشدر هولو قشتوي يعني دفي كاميرا نقلك دفي كاميرا هولو هلدايبه. هلا راح نبلش مشهد التحقيق. مشهد التحقيق يتجاوز اول شيء بردارش دو مثلا غرفه بيقولوا دائما مربعتي. طاولة التحقيق هاي. كوني كوك مان. شريفو شريفو طاولة التحقيق. وقف تعال ورا نتارا غرفك. الو بخلي. والله بغرفة. شو البدا؟ انا اريد ايوه هيك شو البدا؟ تعال ضوء بحركين. خلاص طبعا. ما فيك تغني بالكردي، مو مسمح لك تغني بالكردي اصلا. بلشكت جزندان وشكنجي مخابرات سوريا اذكرتم اسكتم حبسي الحمد لله اذكرتم اذكرتم. يلا اما شاب تاني كامل. لا تغني عادي. النهار صبرتم تنة تنة اذكرتم ازم تنكي هوكي زاخو مدينة باطل. هوشي جريت بشريفو تقارب بشريفو كي باب كردات بلا كنت بشريفو حمودة ايرو جالي متكي د كليبي ديت كواليس هذا او مسعود سباسياوت كم الشعبي وماجدكم حمودة تيرو جي مرتعبي هكذا تشبيه نابه سباس انا هوشيار راش كاغتي بخوين سي ددو يك راش كاغتي بخوين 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 شريف ايه راش لاسلكي بشتغل عندي فورا. يلا عثمان فوت. بتجيبوا لي اياه شحت. بس تكينية اولا ودست تجي كركت ولو كربا عثمان انت كمان لازم تفوت تفوت لهون من ابي حتى كل بس كل حتى كل في مشي حتى افر حتى افر حتى هون بس عثمان حتى هون إيه، شكي دوري دبي خبر شريفو ايوه شكي تجي دوري دبي خبر شريفو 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 هون هلا من شريفو شريفو تمام تمام بيرفكت. حلو. خلص اشطب واثق. انا ابغى فيلم جدا كده. هاي الهدية أحلى هدية عندي، هاي هدية حسن سريج. مراهشته؟ شينا يا راجل. نزيد ويجي انا بلشت وايد بقري يجي ابو قاعد اقشدر كيف. يلا يلا. Kurdistan, Kurdistan, navê te çi şîrîn e. Dinya û alem dizanin, em şer dikin ji bo te. Dinya û alem dizanin, em şer dikin ji bo te. بالغنية عم بقول كي هيب هوب ناف كرداد بلاك رحتوا لي شريفو مع الضحك ومع التمثيل وهيك وانا واثق منك. فيك تعلي شوي النظارة؟ ايوه، ملامح وشك مشان يطلعوا عيونك. بلا حبس وزندان بقى، بلا نهضة يا بينا موسى بقى. شريفو. شريفو. يلا مرة ثانية. نعيد احسن. يلا. مازبرم حبسي چما تستري بكردي برسدي بدفي برسي كعطي من اشكال زندان وشكنجي مخابرات سوريا سكرتم اسكرتم. احلى كليب لشريفو. كم مظبوطه، ما تدد عليه، بس كم مظبوطه. كم ام من تخص طلوبي بس طولوا كر خلاص ام من تخص اولو توش بي. ودي بمش بحرك وارجع من بردم كرنتنا اسوردم ازم دنگي هوكي زاخو مدينه باطتم بوسر حنا كرداد بلاكر شريفو كي ولش تدك خوري كاركر شريفو حيل كرداد شياركر. شريفو. كي هيب هوب كرداد بلاكر. شريفو. دنيا زندان شبيشنا كردي نسرين نجمو. بلا حبس وزندان بقى، بلا نهضة يا بينا موسى بقى. بندامة بن كليبك توب ان شاء الله، ترندك ترند ولا كذا. طبعا ببدعي شريف يعني. كواليس الكليب. نيس بهذا حتى انا متصورين ام جفدو كتن ان شاء الله يرو كليب خوش در كذا فيا مشهداش لايف مشهدك الفرما مشهدك الورما اف خفي لاستيكي تبيرا كيف خفي لاستيكي اري اري سوري مرات.